ڀڳوان جي ڀروسي آ ڀائي. هڪڙا ڀڳت ٿيا ڏاڍا مهان ڀڳت، ڀڳت ڌنا جاٽ. ڀڳت ڌنا تان خوب نالو به ٻڌو هوندو، ڏاڍا مهان ڀڳوان جا سنت ڀڳت ٿيا آهن. ڏسو انهن جي پريتي ڪيئن ٿي ڀڳوان سان. هڪ بار انهن جي گهر سنت آيا، ڪوئي مهاتما آيا، اهي شاليگرام ڀڳوان جي پوڄا پيا ڪن، انهن جي سيوا پيا ڪن ته ننڍا، ڏاڍي ننڍي عمر جا جيئن ٻار ويٺا آهن تيئن ڌنا هيا، انهن جي نظر پئجي وئي ته چوڻ لڳا بابا جي هي ڇا ٿا ڪيو؟ شاليگرام ڀڳوان بڙيا ننڍا گول گول ڪاري رنگ جا ڇا ٿا ڪيو؟ هي ڪير آهن؟ چي هي اسان جا ڀڳوان آهن ڀائي، مان انهن جي سيوا ٿو ڪيان، مون کي ڏاڍي خوشي ٿيندي آهي، ڏاڍو پرسن ٿيندو آهيان انهن جي سيوا ڪري. ته هو سڀ سيوا ڏسي ڪي بابا جي ڪيئن چندن ٿا لڳائن، وري اشنان به ڪرايو، ڀوڳ به ٿا لڳائن، ڏاڍو بڙيا. گدگد ٿيو، وڃي ڌوتي پڪڙي ڪري ڌنا جي چوڻ لڳا، بابا جي، بابا جي، توهان پنهنجو ڀڳوان مون کي ڏيو. مان به سيوا ڪندم. توهان پنهنجو ڀڳوان مون کي ڏيو. تڏهن سنت مسڪرائڻ لڳا، چيائون، ڀائي ڀاء ته سٺو آ، پر ڀڳوان کي ٻار جي هٿ ۾ ڪيئن ڏجي؟ متان ڪوئي گڙٻڙ نه ڪري، غلطي نه ڪري، اپراڌ نه ٿئي به هن جو. تڏهن سنتن چيو، ها ها، سڀاڻي ڏئين ٿو ڀائي، سڀاڻي توکي مان ڀڳوان ڏئين ٿو. هو جهنگل ويا، هڪڙو گول ڪاري رنگ جو پٿر کڻي آيا. ٻئي ڏينهن ڌنا جي مهاراج وري چيو، بابا جي مون کي به ڀڳوان ڏيو، مان به انهن جي سيوا ڪيان. چي ها، تنهنجي لاء مان بڙيا وڏو وڏو ڀڳوان وٺي آيو، پاڻ کان به وڏو ڀڳوان. يعني جيترو مون وٽ ڀڳوان آهي، ان کان وڏو ڀڳوان تنهنجي لاء آندو آهي. ۽ بڙيا چندن ٽيڪو لڳائي ڪري پٿر کي ڌنا جي مهاراج کي ڏئي ڇڏيائون. چيو ها کڻ ڀائي، ان جي پوڄا ڪجان، ان جي سيوا ڪجان. ٻيو ڇا ڪرڻو آ؟ چي پهريون ڀڳوان کي ڀوڳ لڳائجان پوء تون کائجان. ٺيڪ. سنت چئي هلي ويا. ائين ئي اسان جي جيون ۾ به ٿيندو آ. ستگرو، سنت، مهاتما، ڀڳت جيڪي به اسان کي ملندا آهن اهي ڪيول ٻڌائي ويندا آهن. پريڪٽيڪل اسان کي ڪرڻو آ ڀائي. چئو هري رام. رستي تي وڃڻ وارا جيڪي بورڊ لڳل هوندا آهن ڀائي بلاسپور اس طرف، رائپور اس طرف، ڪوئي بورڊ تي چڙهي ويهي رهي ته ها ويهي رهي بڙيا ڪلاڪ ٻه ڪلاڪ ته نيا پارا ۾ ئي بيٺو هوندو نه، نيا پارا تي بورڊ لڳل آهي ڪي رائپور پهچي ويندو. اري ڇو ڀائي مان ته بورڊ تي ويٺو آهيان، بورڊ تي ته لکيل آهي رائپور اس طرف. ته ڀئيا هن توکي مارڳ ٻڌايو، هلڻو ته پاڻ کي آ. هلڻو ته پاڻ کي آ نه ڀائي، ڪوئي بورڊ تي چڙهي ويهي رهندو، نه نه بس بس مان ته ويهي رهيو آهيان ڀائي، مون کي هاڻي پاڻ ئي بورڊ پهچائيندو. چئو جي شري ڪرشن. سنتن نيم ٻڌائي ڇڏيو، ڀڳتي ٻڌائي ڇڏي، پهريون پوڄا ڪجان، پهريون اشنان ڪرائجان ڀڳوان کي، ان کان پهريون تون به ڪجان، پوء ڀڳوان کي چندن جو ٽيڪو لڳائجان ۽ ڀڳوان کي پهريون ڀوڳ لڳائجان پوء تون کائجان. ٺيڪ. جي بابا جي. ننڍو ٻار جيترو سمجهي سگهيو. ٻيو ڏينهن شروع ٿيو. سڀني کان پهريون پاڻ اشنان ڪيائين ڌنا ٻالڪ ڀڳوان کي اشنان ڪرائي، هو ته پٿر هيو پر ان جي لاء ته ڀڳوان. اشنان ڪرائي بڙيا ان کي چندن جو ٽيڪو لڳائي ڪري ۽ ماتا ڀوڳ ڏنو جيڏي مهل ڀوڄن ڏنو ته ياد اچي وئي سنتن جي ڳالهه ڪي پهريون پرڀوء کي ڀوڳ لڳائڻو آهي ويهي رهيا. ڀڳوان اچو، ڀڳوان کائو، ڀڳوان کائو. ائين ئي نامديو مهاراج سان به ڀڳوان ڪيو. اهڙي ليلا نامديو مهاراج جي جي به ٿي. ڀڳوان نه آيا، سڄو ڏينهن گذري ويو، ڏاڍي پرارٿنا ڪئي. هاڻي ڌنا جي کي لڳڻ لڳو ڀائي مان نيو نيو کلاڙي آهيان، ها اڄ کان ڀڳتي شروع ڪئي آ. هو سنتن کي ته ڏاڍي پريڪٽس هوندي، ڏاڍي انهن جي شرڌا، ڀاء، وشواس هوندو، انهن سان جلدي ايندا هوندا. ٿي ٿو سگهي مان ڪجهه غلطي ڪندو هجان ته ڀڳوان نه آيا هجن. ٺيڪ آ. ٻيو ڏينهن ٿيو، وري ڀوڳ لڳايائون ڀڳوان کي. ڏاڍي پرارٿنا ڪيون، ڀڳوان نه آيا. هاڻ ان کي لڳي ڪي ڀڳوان ساکشات ايندا آهن، ڀوڄن ڪندا آهن، ڀوڳ لڳائيندا آهن، پوء ڀڳت کائيندا آهن. ٻئي ڏينهن به ڀڳوان نه آيا. چئو هري رام. گايون چرائڻ ويندا ڌنا جي، ٻارن سان پنهنجي دوستن سان گڏ اهي به ويا گايون چرائڻ. اتي جيڏي مهل سڀنين ڀوڄن لڳايو ته ڌنا جي وٽ ته شاليگرام ڀڳوان هو پٿر روپ ۾ هيا ئي. مورتي نه هئي. مورتي انهن جي نه هئي، پٿر ئي هيو. ڀڳوان ڪڏهن اصلي، ڀڳوان ڪڏهن نقلي نه ٿيندا آهن. اسان جي شرڌا ئي اصلي نقلي ٿيندي آهي. ڀروسو ئي سچو ۽ ڪوڙو ٿيندو آهي ڀائي. اتي جيڏي مهل سڀنين ٻارن ڀوڄن ڪرڻ شروع ڪيو، ڌنا جي وري ڀڳوان کي ڀوڳ لڳايو، ڀڳوان نه آيا. پر ڌنا جي به ڪجهه نه کاڌو. سڀ ٻار هلي ويا ته هاڻي ڀڳوان کي پرارٿنا ڪرڻ لڳا ٿوري پريم جي. ها نه پريم ۾ ڏسو ڪوئي شبدن جو بنڌن نه هوندو آهي. ڀڳوان کي چوڻ لڳا ها وڏا وڏا راجا مهاراجا توهان کي ڀوڳ لڳائيندا آهن، انهن وٽ جلدي ويندا هوندؤ. ها ۽ مان هتي ننڍو ٻالڪ آهيان ته مون وٽ نه ايندؤ. ٻين وٽ جلدي هلي ويندا آهيو، ان سنت وٽ جلدي ڀوڳ لڳائيندا آهيو. اسان ڪاٿي توهان جي ڀڳتي ڪندا آهيون، توهان کي ريجهايو ڪونهي ته توهان اسان وٽ ڪيئن ايندؤ؟ ۽ هتي ته مان طرح طرح جا ڪوئي پوڙي پڪوان به نه رکيا آهن، سادو ڀوڄن رکيو آهي، توهان کي لڳي ٿو اهو نه وڻندو آهي، ها نه؟ توهان جي لاء موموز وٺي اچون، پيزا وٺي اچون، ميگي ٺهرايون تڏهن ايندؤ. اري اهڙا اهڙا شبد ڀڳوان کي چيا پريم جي وش. ڀڳوان ٻڌي ڪري ڏاڍو گدگد ٿيا. اتي جنگل ۾ ڌنا جي کي ڀڳوان ساکشات درشن ڏنو. چئو هري رام. ساکشات ڀڳوان پرڪٽ ٿيا. هاڻي ٻڌايو ڀڳوان جي ڪوئي مورتي هئي اتي؟ ڀڳوان جي ڪوئي مورت هئي؟ نه هئي. انهن سنتن ڪيول پٿر ڏنو پر ان جي شرڌا پڪي هئي، سچي هئي ڀائي. چئو جي شري ڪرشن. وشواس هجي ته ڀڳوان ته ڀڳتن جي لاء کنڀي مان به پرڪٽ ٿي ويا آهن. ڀڳوان جي مورت ڇا جي لاء هوندي آهي خبر اٿو؟ پريم ڪرڻ جي لاء. ڪٿا ياد رکجو ڀائي ها نه اڃا اڳتي ڪٿا آهي پر ڪئي ڄڻا جيئن سوال پڇندا آهن ڀائي اسان مورتي پوڄا نه ڪيون نه ڪندا آهيون ڪرڻ کپي ڪي نه ڪرڻ کپي ته مان پنهنجي منت جي انوسار توهان کي اگر جواب ڏيان ڀائي شاسترن جي ڳالهه مون کي نه خبر آهي ۽ ڪرڻي ته ضرور کپي ضرور کپي. پر مورتي ڀڳوان جي پريم ڪرڻ جي لاء ٿيندي آ. مورتي نه هجي ته اسان کي پريم ڪيئن ٿئي ڀڳوان سان. چئو هري رام. سوچو ڪلاڪار جيڪو مورتي بڻائيندو آ ان جي هٿ ۾ ڀڳوان ايڏي ڪلاڪاري ڏئي ڇڏيندو آ ڪي مورتي ايڏي سندر بڻجي ويندي آ. جڏهن ڀڳوان جي مورت ايتري سندر هوندي ته ڀڳوان ساکشات ڪيترا سندر هوندا. چئو هري رام. ۽ اهي به پڪي گيرنٽي توهان پاڻ انوڀو ڪندؤ، مورتي ڀلي ڀڳوان جي ڪاريگر ڪيئن به ٺاهي، توهان روز ڀڳوان سان پريم ڪيو، ڀڳوان جي چمڪ وڌندي ويندي آهي. چئو هري رام. هر ڏينهن توهان کي ڀڳوان نئين روپ ۾ درشن ڏيندا. بس پريم ڪري ڏسو. مان درٻار جي ڳالهه به نٿو ڪيان، پنهنجي گهر ۾ ئي توهان پريڪٽيڪل ڪري ڏسجو. ڀڳوان سان اهڙو پريم ڪيو، اهڙي پريت ڪيو، ڀڳوان توهان کي گهر ۾ ئي درشن ڏيندا. چئو رام. پر مورتي سان پريم ٿيندو آهي، وگرهه سان پريم ٿيندو آهي، پريم جي شروعات ٿيندي آهي. چئو هري رام. ڪنهن ننڍي ٻار کي جنهن ڪڏهن پنهنجي پتا جو درشن نه ڪيو هجي، پتا ان جو ٻاهر رهندو هجي ته ماتا ان کي فوٽو ڏيکاريندي آهي. فوٽو ڏيکاريندي آ، پٽ هي تنهنجو پتا اٿئي. هو فوٽو ڏسي ڏسي پنهنجي پتا سان ايڏو پريم ڪري وٺندو آ، پوء ڀلي 10 سال 20 سال پوء به ان جو پتا ملي ته ٻار جو پريم برقرار هوندو آ. چئو هري رام. برقرار هوندو آ. اري تون ته 20 سال پوء ٿو ملين پنهنجي پتا سان، 10 سال پوء ٿو ڏسين ان کي، پر نه ان کي ته خبر آ نه ڀائي هي منهنجو پيء آ، هي منهنجو پتا آهي. ان جي ڀيتر پريم هوندو آ. فوٽو ڏسي ڪري. تڏهن سنت ايڏي ڀڳتي ڪندا آهن، ڀڳوان جي مورت جي ايڏي سيوا ڪندا آهن، ايڏو پريم ڪري وٺندا آهن. چئو هري رام. هي به ڀڳوان مورت مان ساکشات پرڪٽ ٿيندا آهن ڀڳتن جي لاء. ڌنا جي جي سامهون به ڀڳوان پرڪٽ ٿي ويا. انهن جو پريم ڏسي ڀڳوان اهو ڀوڄن به کاڌو. ڌنا جاٽ کي به ڀڳوان ڀوڄن کارايو. ڏاڍو پرسن ٿيا. ۽ انهن جي لاء ساڌارڻ ڳالهه هئي. ڀئي ڀڳوان آيا، ڀوڄن ڪري ويا، ڏاڍو پرسن ٿيا ڀڳت، ڏاڍو گدگد ٿيا. ڀڳوان روز اچڻ لڳا. روز اچن ڀڳوان، روز ڀوڄن ڪن. ڀڳوان جڏهن دوآپر ۾ آيا، تڏهن ڀڳوان گئو چارڻ ڪئي. ڪليگ ۾ جيڏي مهل ڀڳوان ڌناجيء جي لاء پرڪٽ ٿيا، تڏهن به ڀڳوان گئو چارڻ ڪئي انهن سان گڏ. گئو چارڻ ڪرڻ ويندا ڀڳوان روز. ڌيري ڌيري ڌناجي وڏا ٿيا. چئو هري رام. وڏا ٿيا. ڪاٿي ڪاٿي ڪٿا ۾ ائين به لکيل آ ڪي هڪ بار اهي ئي سنت انهن جي گهر آيا، پڇيائون ڀائي ڀڳوان جي پوڄا ڪندو آ؟ چيائين ڇا جي ڀڳوان جي پوڄا؟ هاڻي ڀڳوان ته مون سان روز گئو چارڻ ڪرڻ هلندو آ، مون سان گڏ بريڪ فاسٽ، لنچ، ڊنر سڀ ڀڳوان گڏ ئي ڪندو آ. سنتن کي وشواس نه ٿيو، چيائون ڀائي تون ڪوڙ ٿو ڳالهائين، چيائين هلي پاڻ ڏسو. سنت آيا ته انهن کي ڪجهه نظر نه آيو. جڏهن ڌنا جي پرارٿنا ڪئي ته ڀڳوان انهن کي به درشن ڏنو. چئو هري رام. انهن کي به ڀڳوان درشن ڏنو. ڀڳتي جي خاطر، شرڌا جي خاطر، پريم جي خاطر. هڪ بار جي ڳالهه، ڌنا جي جي پتا انهن کي نه گيهون ڏني. اناج ڪجهه گيهون ڏني، چيائين وڃ اسان جي کيت آ تون کيتي ڪري آ. هو ٻورو کڻي ڪري ويا، وڃن پيا رستي تي ته ڪجهه سنتن جي ٽولي ويٺي. هو بڙيا ڀڄن ڪيرتن ۾ لڳل هيا. هي ته ڀڳت هيا. انهن ڏٺو، چيائون ڀائي سنتن جو ڀوڄن جو سمي ٿي ويو آ، دوپهر ٿي وئي آ، ڪجهه ويوسٿا ڪجي. ڇا ڪجي؟ ايڏو انهن وٽ اهو جيڪو گيهون جو جيڪو به سامان هيو، ٻج هيا، کيتي ڪرڻ جي لاء سڀ ويا هڪڙي سيٺ کي وڪڻي آيا. ۽ ڀئيا جيڪو دام اٿئي ڏي. سيٺ به پيسا ڏنا، ان جو ترنت وڃي راشن پاڻي وٺي آيا، ڀوڄن تيار ڪيائون، سڀنين سنتن ۾ باٽي ڇڏيائون، ڀنڊارا ڪري ڇڏيائون. هاڻي چنتا به اوڏي مهل نه ٿي ڪي ڀائي پتا جي پڇندا ته ڇا جواب ڏينداسين، ٺيڪ آ ديکا جائي گا ڀائي. ها نه ببلا ڳائيندي آ نه لگن تم سي لگا بيٺي جو هوگا ديکا جائي گا. ته بس اهو سنڪلپ ڪري سنتن جي سيوا ۾ لڳي ويا، ڪيرتن ۾ ويهي رهيا. پوء جيڏي مهل سڌ ٻڌ آئي ته پوء چوڻ لڳا پتا جي ته ڏاٽيندا، ها پتا جي ته ڏاڍو چلائيندا، ناراض ٿيندا، ڇا ڪيان کيتي ته نه ڪئي آ. ته اوڏي مهل اتي سامهون نه مٽيء جو ڍير پيو، اتان مٽيء مان ڪجهه ڪنڪڻ کنيائون، مٽي کنيائون ۽ ٻوري ۾ وڌائون، ويا پنهنجي کيت، جاتي کيت ۾ ٻج وجهڻا هيا، اتي مٺي وجهي هلي آيا. هلي آيا گهر. پتا پڇيو، کيتي ڪري آئين؟ چي، ها پتا جي کيتي ڪري آيم. چيائون، ڀائي اگر جيڏي مهل فصل جو سمي ايندو، اوڏي مهل چونداسين، ڀائي کيتي نه ٿي، سٺي فصل نه ٿي، ڏٺو ويندو. هاڻي ڪجهه سمي گذريو، جيڏي مهل فصل ٿيندي آ اهو سمي آيو، ڪجهه گانء وارا آيا ڌنا جي جي گهر، انهن جي پتا جي جو ڏاڍو نالو هيو، انهن کي چوڻ لڳا، واهه سائين واهه، هن بار ته توهان جي زوردار فصل ٿي آ. ڌنا جي سڀ ٻڌن چي هي مارائيندا، هي مار کارائيندا، ها سائو ڪري شڪايت ڪرڻ آيا آهن، فصل ته ٿي ڪونه هن سال. اري نه سائين زبردست، ويسي ته توهان جي هر سال ئي سٺي ٿيندي آ، پر هن بار ته ڇا ته فصل لهرائي ٿي، زبردست کيتي ڪئي اٿو هن بار. انهن جي پتا جي سوچيو ڀائي الائي مذاق ٿا ڪن ڪي صحيح ٿا چون، هلي ڏسي چئون هن بار ته هن ڇوري ڪئي آ فصل. ويا انهن جا پتا جي جيڏي مهل کيت ۾ ته واقعي ڀڳوان ايڏي ڪرپا ڪئي ايڏي ڪرپا ڪئي جهڙي فصل اڄ تاڻي نه ٿي ڀڳوان انهن جي کيت ۾ اڄ اوڙي فصل ڏني. ٻجن جي جڳهه تي انهن مٽي لڳائي هئي، ڪنڪڙ رکيا هيا. ته ڌنا جاٽ ته روئڻ لڳا ڪي هي پرڀوء جي ڪهڙي ڪرپا آهي ته ڀڳوان ساکشاتڪار انهن سان ڳالهائين، پرڀو هي توهان جي ڪهڙي ليلا آهي؟ تڏهن ڀڳوان چيو پيارا! تون سنتن جي سيوا ڪئي، تون ڀڳتن جي سيوا ڪئي، منهنجي پيارن جي تون سيوا ڪئي، اهو فصل تون اگائي، اهو ٻج تون لڳائي، هتي تنهنجي کيت جو ٻج مان لڳائي ويم. چئو هري رام. اهو فصل تون ڪئي، سيوا جي، پنهنجي سٺي ڪرمن جي، ڀڳتي جي، سنتن جي سيوا جي، ڀڳتن جي سيوا جي، هتي تنهنجي ڪم ۾ فصل مان ڪري ڇڏي، هتي ٻج مان لڳائي ويم. سنت چوندا آهن نه ڀائي ڀڳوان جا وچن تو ڀڳت ميري نام ۾ تو مين اس ڪي ڪام ۾. بس ڪوئي کوئجي وڃي ڀڳوان جي ڀڳتي ۾. ڌنا جاٽ زار زار روئڻ لڳا پرڀو توهان جي ڪيڏي ڪرپا آهي توهان جي ڀڳتن تي، ڪيڏي ديا آهي پرڀو توهان جي، هر ڪم ڀڳتن جو توهان پاڻ اچي ڪندا آهيو، هر ڪم ئي توهان سنواريو آهي ڀڳوان، تڏهن به اسان جو ڀروسو نٿو ٿئي، تڏهن به اسان کي وشواس نٿو اچي پرڀو اهڙي ڪرپا ڪيو ڪي اسان کي وشواس ٿئي، ڀروسو اچي. شري ڪرشن گووند گوپال دامودر شري ڪرشن گووند. ڀڄن ڪيو ڀائي ڀڳتي.